Sadia. Lắm rồi, đừng có nhíu vào nha. Rồi sạch sẽ rồi đó. Lắm mình không xin luôn. Thả lỏng xíu thôi, con đừng có nhíu mắt dính tay vô lại, con làm không được. Sạch chân rồi đó nè, trống trơn rồi đó, sạch chân rồi. Nhắm mắt nha. Cái con này nè thấy. Okay, ừ, tự tự.
xong. Tức ghê, có một con này hoài nãy giờ cũng ghê đó. Có nghe môi nhưng đây
Em quay lại cái chỗ cái sóng mũi này. Nó làm liền, nó không có bị chảy máu. Ok.
bên này không nhiều và bên kia. Mấy cái mũi kia là còn bên này nhiều hơn bên kia ít. Mũi này ngược lại. Tê mau hay là mau? Tê mau hay là mau? Đủ tê chưa anh? Đủ rồi thì kêu chị Nam xuống máy đi. Rồi chạp cho mày chỉnh sao chứ. Chị không chi đâu chị, xíu nữa mình chỉnh cho mày lại chứ trừ mình chưa làm đâu chị mới vẽ đâu. Chị đừng có động vô để giữ dáng, nó chặt chỉnh lại là được. Đây là giống mắt.
nghiêng cho con, không nghiêng vào đây này. Không có quay làm cho máy thôi là được rồi. Anh chúng tóm anh chúng chi đi. Qua như bờ nó tán đầy cái sắt. Làm cho máy tóm đi. Thái được gì? Cũng ghê vậy rồi chị Quyền bị ghê mình con đi làm được hết cũng ghê. Đào mất cái nhớ dễ sợ. Cố gắng cho cục miếng hơi cứng xíu. Nguyên lúc nó bà nghĩ tới mình thôi. Chắc bà biết mình không đi làm vợ á. Nhưng mà nếu như mình đi thôi. Ừ, đúng rồi. Chịu được không con? Chịu được không? Để bên kia cô Tây lao thêm xíu nữa. Bên kia cô Tây lao thêm xíu nữa thì. Ừ. Các bạn mà đi hát lớn rồi á, à, sẽ thích làm đẹp á. Bởi cái nhà mà có cái hàng rào phía trước nó giống đỡ ghê lắm.
trong được đời sống này. Đèn vàng hơn nó hiện.
càng xê qua không? Ký nhà nén đau rồi ta. Hiền bật lại cho chị soi cái đèn trung đi Hiền. Đèn các bác nhìn nó rõ lắm. Ừ. Vòng vòng không bụi. Thế để lại đèn nó hả? Thao lỡ rồi thôi. Bật lại bình thường mà. Đấy, bật lại đèn đèn vòng đi Hiền, cua tự Hiền. Chơi không nghe điện thoại gì nữa? Dạ, chơi có một giai nữa thôi. Rồi rồi. Dạ rồi. Dạ rồi. Như chùm nho mà nho móng tay nữa. Mụn chú đỏ lắm. Đỏ thiệt đó chú. Chú có biết mụn chút đâu. Bọn nạn lại nữa. Thấy cái thủ rang bọn nhiều gớm ghê. Bọn dễ nạn lắm. Dạ đúng rồi. Giờ chú đang dễ nạn. Chú chỉ cần chịu khó là con làm. Ồ, chú đâu có ai rồi. Bọn tiền ấy cái nó thì mới đau. Chú còn dạ. Đau đau thấu trời luôn. À, đúng rồi. Mà mình phải chịu để cho bất đỡ chứ. Dạ.
من قناة أكل ماما هنقدم لكم النهاردة طريقة تخليل الزيتون الأخضر. بص يا جماعة، أنا هجيب لكم أسهل طريقة والطريقة التقليدية العادية خالص اللي كانت بتتعمل في الأول. لا هنجيب بقى مكنة نطلع منها النوى ونحط بدلها جزر، ولا هنعمل أي حاجة غير المألوفة أو الطبيعية. أولا المقادير، هنجيب كيلو زيتون اخضر وكيلو ليمون، الكيلو عليه كيلو وبس، وملح حوالي بتاع نص كوباية او كوباية الا ربع، وقرنين فلفل حالي، وهنستخدم بطرمانين اللي هما التقليديين العاديين ان احنا بنعيد استخدام البطرمانات اللي عندك اللي هما بتوع الكيلو بتوع المربى. بصوا يا جماعة، ده يعتبر زيتون تفاحي. يعني ايه زيتون تفاحي؟ يعني بتلاقيه مدور زي ما انت شايفة كده وشبه التفاح. ده طريقة تخليله الزمن بتاعها قليل، حوالي بتاع شهر. اما الزيتون الاخضر التاني اللي بيبقى طويل شوية كده ومبطط من هنا، ما بيبقاش مدور كده، ده اسمه الزيتون العزيزي. والزيتون العزيزي طريقة تخليله بتاخد وقت، وكمان بيتخزن معاكي وقت كبير، احيانا ممكن يوصل لسنة، يعني يجي عليه الزيتون الجديد وهو لسه محتفظ بيه. اما الزيتون التفاحي ده فهو ما بيستحملش، يعني ما بكبيره قوي حوالي 6 شهور. وانا بكلمكو هن ايه، هوريكو بنعمل ايه. بصوا، وهنبتدي بقى نقسمه كده من جهة واحدة، وخلص البرطمانين وهوريكم بعد كده هنعمل ايه. في حاجة عايزة اقولها لك، الزيتون زي ما انت شايفة كده يكون لونه اخضر، لكن لو لقيتي فيه الحتة الحمراء دي او دي ما تفرحيش بيها، تقولي الله ده شكلها حلو جدا، زيتونة وفيها حتة حمراء او بدنجاني كده، لا، ده بيبوظ الزيتون. فحاولي بقدر الامكان تنقيه على قد ما تقدري اخضر بس. كده خلصنا البطرمانين. بس يا جماعة اتفضل حبة يجوا مقدار بطرمان صلصة صغنن، يعني انا بس حبة اقول لكم المقدار بالزبط، علشان كل واحدة اللي ما عندهاش بطرمانات كبيرة هتعرف تعمل ايه. خلصنا، هنبتدي بقى نعصر الليمون. بصوا يا جماعة، عصر الليمون مش بالعصارة ولا بأي حاجة، انا عايزاه بايدك انتي. ليه بقى؟ علشان الفصوص بتاعت الليمون انا محتاجاها، لان هو ده اللي بيخلل. وخلي بالك احنا مش هنستخدم خل، لو استخدمتي خل يبقى كده الزيتون بتاعك هيتهري ومش هيكمل معاكي شهر. لكن الليمون هو احسن حاجة بيحفظ وبيخلل الزيتون. في ناس بقى عشان يستفيدوا اكبر قدر ممكن بيضربوا الليمون كله في الخلاط حتى بالقشر، بس البنزهير بتاعه بيبقى عالي قوي، فهو بيبقى طعمه حلو وجميل ومزز، بس يا جماعة بيبقى عالي قوي. فانا كده بعصره من هنا وبروح واخدة كده الفصوص دي كده. خلصنا العصر بتاع كيلو الليمون، وزي ما انتوا شايفين هو ده اللي طالع من كيلو الليمون. على فكرة هو طالع بالبذر بتاعه، حذاري تصفيه، لانك انت لو صفيتيه يبقى كأننا ما عملناش حاجة والتعب بتاعنا كله راح اوانطة، لان هيتصفى الفصوص بتاعة الليمون الجميلة اللي احنا كنا عايزينها، فما تصفيهوش، فسيبيه وهو يتحط معاه يتخلل عادي مفيش مشكلة. في نقطة انا ما نسيت اقولها لكم يا جماعة، قبل ما تحطي السكينة في اي ثمرة سواء زيتون او ليمون او اي خضار لازم يكون مغسول تماما. كده خلصنا الكيلو الليمون، هنحط عليه نص كوباية ملح وعليها نص كوباية مية، وهنقلبهم مع بعض لغاية لما يدوبوا خالص. بعد ما قلبنا عصير الليمون مع الملح والمية
هنبتدي بقى نقطع الفلفل اللي احنا قلنا عليه من الاول. هقطعه حلقات صغننة خالص عشان ايه؟ احنا بس هنحطه بص على الوش. على فكرة يا جماعة في ناس بتحط معاه فلفل كامل، مع احترامي ليهم هو حلو جدا، بس الفلفل سواه غير سوا الزيتون. الزيتون بيخلص بسرعة ببطء، لكن الفلفل بيخلص بسرعة، فهتضطري اسفة انك تفتحي عليه، وانا مش عايزاكي تفتحي عليه خالص قبل على الاقل 21 يوم او شهر على اساس ان المرارة تروح. في ناس بتنقعه قبل العمايل عشان المرارة تروح، بس في الحالة دي يعني ما بيبقاش طعمه حلو قوي. نحط الخلطة بتاعتنا دي في قلب البرطمانات ونخلصها. في زي ما انتوا شايفين شوية ملح بسيطة، حوالي معلقة كده، ما تدوبتش، فهنضطر نحط عليها نص كوباية مية كمان. والبطرمانات محتاجة، يعني ايه البطرمانات؟ لسه محتاجة شوية مية مع الليمون. نكمل بيها البرطمان ده والبرطمان ده، اما الصغنون فهو مش محتاج قوي لان هو خد كفايته. وغطينا بقشر الليمون اللي احنا عصرناه الوش بتاع الزيتون وزقيناه كده اهو، وعشان نتأكد ان هو دخل جوه العصير بتاع الليمون. وهنبتدي بقى نحط زيت على الوش عشان نضمن ان الزيتون ما يوصلوش اي نوع من الهواء، عشان لو وصله هواء او فتحت عليه بدري بيبوظ وبيعفن. فانا بقول لكم اهو لازم الاول تتاكدي بعد شهر عشان حتى كمان المراره بتاعته تروح، وكمان عشان نضمن حفظه تماما من الهواء انه ما يوصلوش عشان ما يبص، بتحطي بقى بعد الزيت والقشر الليمون والفلفل كل ده بتروحي حاطه الايه القطع من البلاستيك كده، وتروحي مغطياها وقافلاه البرطمان. وده بقى يقعد معاكي يعني 4 شهور 5 شهور. وبكده انتهينا من تخليل الزيتون بتاعنا الحلو الجميل. على فكرة يا جماعة اوانه دلوقتي في شهر 9، الحقوا اوان واعملوه، وما تنسونيش في الشير وفي اللايك. وكل سنة وانتم طيبين، والسلام عليكم ورحمة الله وبركاته.